احتجاج ڇو ٿا ڪيو؟ ابا مان ائين ٿي ڪيان ته مان هن سان مٽي ڪئي آ، مون کي نياڻيون هن پٽ جي اولاد ڪونهي، مون سان ظلم شروع ڪيو اٿائين، مون سان هن مهل تائين منهنجي زمين ڏهه ويسا کائي اهو وڪڻي ڏنيمانس مون کي ماري پيو اها ڏنيمانس منهنجي رائفل مڙس جي ليسن سوڌي کڻي مون کي ماري کڻي وڪيائين وڃي مان چپ ڪئي منهنجي نياڻي کي روز ماري ٿو مون کي گهر ۾ مارين ٿا مان کي ڪيترو مون کي هجي ته مان ڏيان اهو ٻيلو چاچڙ اوسمان جهنگل جهانگي ڇهه پٽ اٿس مون کي گهر ۾ ماري ٿو وڃي. ڇا مسئلو ڇا آهي؟ پاٿاري دار منهنجي ڌيئن کي ڀاڻي رات منهنجي ڌيء کي ماري ڪلهه رات بند ڪري اندر واڙي ڇڏيو اٿئون سو صبح سان ڪڍي اٿئون منهنجي بي هوش مان خيرپور واري ايس پي کي سکر واري کي قرآن کڻي چوان ٿي منهنجي هلڻ جهڙي ناهي منهنجي هلڻ جهڙي ٿي ته مان توهان ڏي وٺي ايندم منهنجي ڌيء جي حالت ڏسو منهنجي مدد ڪيو مان غريب. پوليس ڇا ٿي چئي امان؟ پوليس اسان مان ويم منهنجو مڙس ڪو نه هيو مان کي ماڻ اچن پيا گهر مان ويم ان پوليس ڏي هيء جيڪا آهي ناڪي واري ڏي ويم منهنجي حد ته هي ڪوٽ مير محمد مان اوڏي وڃي نه سگهيم زائفان ماڻهو رات کي آيا انهن کي ٻڌي ويا وري صبح تي انهن کي ڇڏي ڏنم وري مون تي ڪهاڙيون کڻي منهنجي گيٽ ڀڃن پيا مان پوء اندر رڙيون ڪيان پئي پوء موٽي ويا مان کي ٻڌايو مون کي مارين ته مان انهن کي قرآن کڻي ڏيکايو ابا منهنجي مدد ڪيو انهن کي نه ڇڏيو ظالم پوليس جو ان کي وٺي وئي ته پوء ان کي ڇا ٿيو؟ پوليس ڇڏي ڏنن. پوليس ڇڏي ڏنن پئسا وٺي وري صبح تي آيا مان ٻهان بجي مان رات پوليس کي قرآن لائي وڌو مان منهنجي مدد ڪيو مون کي اهي ماريندا صبح تي جيئن ڇڏيائون تيئن ڪهاڙي کڻي منهنجي در تي آيا مون کي مارن پيا منهنجي نياڻي هئي اندر مان اها ٽنڊ پڇون آخر پڇون ڪنهن کان اسان جو ڏوهه ڪهڙو آ پڇون آخر پڇون ڪنهن کان اسان جو ڏوهه ڪهڙو آ اسان جو ڏوهه ڪهڙو آ اسان ماڻهو نه مارايا اسان ٽانورن کي.